السلام علیکم گلیں راج، مراگش وشیں سہب ءَ گوں من کائنات فقیر محمد یک برے پدا شمئے دیما ساڑی آں۔ وش اتک کناں گلیں راج ءَ یک نوکیں روچ، یک نوکیں سہب ءِ تہا۔ سجناں چہ پیش اللہ تعالی ءِ لک منت ءَ گریں کہ مارا شمارا یک نوکیں روچ، یک نوکیں سہبے داتا۔ انچو کہ قدرت ءِ نظام مارا سکین دنت کہ ہمک روچ روچ در کئیت، شپ ءِ تہاری ءَ گار کنت اور مارا شمارا ہمے سکین رسی، مئے ہرچ واری پشتا یک وشی ہستے۔ ویسے انی وا ما گندگ ءَ ایں کہ وشی مارا گندگ جاہ پیداک ءَ، بلے گونا گونا یک الرٹ ہم ترگ ءَ انت پورے پاکستان ءِ تہا کہ اور اسپیشلی کراچی ءِ نیمگا کہ استے، طوفانی اور ءِ اندیشہ یا امکان کہ استے گوشگ بیگ ءَ، بلے کراچی ءِ مردم چہ اور بہ بی اور انجوائے مہ کنن، چش بیت نہ کن۔ سو اے اور ءَ ہم ویلکم کنگ ءِ واسطہ من دیستا گوستگیں شپ ءَ کہ پورے شپ اور بیگ ءَ بیتا۔ مردم کہ استے، مردمانی اسٹیٹس اپڈیٹ بیگ ءَ بیتگاں، آ ڈن ءَ لانگ ڈرائیو ءَ لاتے در اتکگاں، لاتے در اتکگاں کہ استے، ڈن ءَ فیملی ءَ گوما انجوائے کنگا، لاتے وتی فیملی ءِ توکا لوگا نشتگاں کہ استے مختلف پکوان بنائینگ ءَ ورگ ءَ۔ تو اے طریقہ کار بیتے مئے کرا اور انجوائے کنگ ءِ۔ بلے نو ڈاؤٹ چہ دوشی شپا جو اے طوفانی کڑک اور چمک ءِ گوما، جو گرند و گروک ءِ گوما اور بیگ ءَ بیتا، آئی توکا کجا جیسے چکانی وشی اور خوشی ہم ظاہر پیدا کتا اور بجلی ءِ گوما، یعنی گرند و گروک ءِ گوما، یعنی ترس ہم جا پیدا کتا۔ تو ما وتی کسانی اگر ہبر کنیں تو منی برازتک اور گوارزتک جماعتا جب ترسگ ءَ اتا، ما بھی کسانی انچو بیتگی، ترستا بیتگی، جب گرند و گروک ءِ گیش آواز بیتا، چمک ءِ گوما جب آسمان پورا رژنا بیتا، یکے تو ایشی کہ مئے کرا کم و ترمپے اور ریچی اور لین رواں۔ یک باز مزنیں مسئلہ ایں، لین رواں تو تہار بی اور تہاری سببا زیادہ انسان گھبرائینی، چنچو دیر تک تئی جیسے چارجر لائٹس اور باقی چیز کار کننت۔ ہمائن کہ راست انت تو آ یو پی ایس بی اگر چارج بی، لین بی بی گڑا یو پی ایس چارج بی گڑا کیسے لین بیت کت کنتے۔ سجے جاگہ تقریباً بیٹری سسٹم بھی انچوشے۔ ہاں، البتہ جنریٹر والا کہ استے، آ فوری طور پر جنریٹر اگر آن کننتے، تب لوگ کمو روشنا جا کہتے، ہما جہاں نیستے تو اودا لوگ تہار انت۔ تو منی برازتک اور گوارزتک بھی کافی، مطلب، ترستاں کہ پیسرا وہ انجوائے کنگے تو اورا، لیکن جب گرند و گروک ءِ آواز اشکو اور چمک دیست تو ترستاں۔ لیکن مئے کرا ہما، ما وتی کسانی یاد کتے، ٹیکنیک یاد ات کہ مئے مسترانا مارا گوشتہ بیتا کہ آسمانا چہ فوٹو کشگ بیگے تو مختلف پوز بھی دیتا۔ تو ما اینا انچو گوشتا، آ پدا انجوائے کنگا لگتا۔ چکانی کیسے نا ذہن ہما وڑا ترینے، ہما وڑا ترینگ بیتی۔ تو آئینی دل چہ ترس در اتک اور پدا انجوائے کنگا لگتا۔ لیکن ایشی کہ اے اور چونکہ آیا کیسے گوات ہم گونے اور چونکہ خبر نہ کپی، اے طوفانی اور اے اور نقصان ہم بیت کت کنتے۔ تو کمو خیال کنگ لوٹی کہ چکانا اورے سرا ما بدارے، ہما حد تک کہ وتی سپرویژن ہو، یعنی ما موجود ایں، ما چارگ ایں، گڑا انجوائے بکننتے۔ یعنی کہ مزنیں، مزنیں وت چک بننتے۔ اور اے موسم ہی انچیں موسم ایں کہ مردم ءِ موڈ انچو خوشگوار کنتے کہ تو نہ عمرہ چارے وتی نہ دگہ چیزے، ہما مردم کہ اور موسم ءَ گوما لگاؤ بہ بی گڑا۔ بازیں مردم ایں اور موسم ءَ پسند نہ کنتے، آئی ریشیو منی خیال ءَ کم انت۔ آئی سبب اش انت کہ ڈنا کیچڑ بی، گندگی بی اور بیتے تو مردم کیسے گودا شودیتے، گود تقریباً ہشک نہ با جب مونسون سیزن لگا بیتے۔ تو اے سبب ءَ بازیں مردم پسند نہ کن، بلے منی خیال ءَ اور اللہ تعالی نیمگ ءَ چہ یک باز وشیں نعمتے، وشیں رحمتے، چے کہ مئے کرا ما ودار کنیں کہ موسم اصل انسان ءَ اگر ما بچاریں نا، ناشکرا ٹائپ جستے انسان ءِ فطرت ءَ کہ ما اگر روچ تیز ءَ گرم انت تو ما دعا کنیں کہ خدا تعالی گرمی ءَ کمو جال بکاں، اور ءِ واسطہ دعا کنیں کہ یا اللہ اور بہ بی۔ اور جب اور بی ما اے صورتحال ءَ گندے وتی علاقہ ءَ، وتی جاہ ءَ کہ استے، وتی شہر ءَ، تو ما گوشی اور بندی بی بہتر، مہ بی بہتر۔ اور اگاں ما پدا سردی ءِ واسطہ دعا کنیں کہ اللہ پاک جلدی سردی ءِ موسم بے تاکہ ما پرسکون بہ بیں۔ تو سردی گیش بی، پدا ما دعا کنیں کہ اللہ گرمی ءَ بیاریں۔ تو اے سلسلہ بیتے۔ مارا لوٹیتے کہ ہرچ بہر ءَ زندے کہ استے مختلف ویدرز استاں، خدا تعالی ءَ مارا داتگاں۔ پاکستان ءِ وڑیں ملک ءَ کہ ما نشتگیں، اودر کہ کلائمیٹ چینج ءِ وجہ چہ کمو ویدر جستے اپ اینڈ ڈاؤن بی، لیکن ایشی کہ شکر خدائے کہ مارا مختلف موسم جا کاینتے، مئے مختلف موسم ندارگ ءَ گندے، تو مارا اللہ تعالی شکر ادا کنگ لوٹی۔ ہاں، البتہ انسانی ہما کہ فالٹس استاں، انسان سببا کہ گندگی بیتے اور اے وجہ چہ کسے آپ اوشتگیں آں، تو اے نظام خرابی اے، اے قدرت نیمگا چہ وہ رحمت اے، بلے مئے انسانی جو ہما حساب زندہ ما وتی نظام جوڑ کتگی، آئی تہا خرابی وجہ چہ مارا رحمت ہم زحمت لگی۔ تو اے رحمت ءَ زحمت نہ بنائینگ یا آئی ءِ واستہ کوشش اور اقدامات کنگ مئے حکومت ءِ ذمہ واری ایں۔ باید انت کہ ما انچو سسٹم ءَ کسے بہتر بکنیں کہ تاکہ مئے کرا ڈرینیج سسٹم انچو بہترین بہ بی اور بہ بی تو آپ مہ اوشتی، تاکہ مردم آئی ءَ را انجوائے کت بکناں، واقعی رحمت بہ سمجھاں، واقعی آئی ءِ شکر ادا بکناں خدا تعالیٰ ءِ کہ مارا اور نصیب بیگے۔ ٹھیک ہے، گوشگ بیتی کہ اللہ تعالیٰ کہ استے، جب خوش بیتی تو سے صورت استاں کہ مطلب اللہ تعالیٰ خوشی ءِ اظہار کا۔ یکے ایش انت کہ آ مہمان را دنتی لوگا، دومی ایش کہ اور بیتی، سمی ایش کہ خدا تعالیٰ کہ استی آئی لوگا جنک ءِ پیمیں رحمت را دنتے، یعنی جنکی چک عطا کنتے۔ تو اے ہما رحمتانا چہ یکے کہ خدا تعالیٰ خوشی ءِ اظہار انت۔ ہاں، نقصانات اگر گپ بیتی تو بازیں نقصانات ہم بیتا۔ گوستگی شپ ءِ اورا بازیں سائن بورڈ، بازیں کہ استی نباتات، پلانٹس استاں، درچک استاں، آ جو استی کپتگاں۔ تو اے استے کہ نقصانات پدا ما گوشاں وتی شرے کہ استے انتظامات نہ بوگے سبب ءَ بیگے۔ انسان اگر وتی زندے کمو بہتری گپا بچاری، کمو وتی ملک نظام ءَ بہتر کنگے کوشست بکنتے، گڑا آئی سجے چیز وش لگاں۔ جیسے ما اگر ڈنے ملک کہ استے مثال ءَ دئیں، ڈنے ملکا تک بھی نہ رواں، دیر نہ رواں، ما اسلام آباد تک اگر برو پاکستان توکا، تو مارا اودے گندگ کئے تقریباً اودے موسم، اودے ویدر انچوشی کہ اور بیان بیتی۔ ایون مانسہرہ پنجاب سائیڈ اگر ما بچاری تو اودے بھی تقریباً ویدر انچوشی کہ باز وشی، موسم خوبصورت ہے، اودے بار بار اور بیتی۔ تو اے سلسلہ اگر ما اودے گندی، اودا نہ مطلب ڈرینیج سسٹم اگر ما بچاریں، آپ نہ اوشتی، پرسکونیں، ہر وقت کسی اور بہگے، تو اودے مردم انجوائے کننتے۔ اودے مردم پرسکون طریقے ای موسم ءَ وشی ءَ کسی لوگا پکوڑا ہم اڈ کناں، مختلف پکوان بنائیناں اور ڈنا درکایاں وتی فیملی گوما تراں، چکرگے پلیسز جو سے مختلف جاہ پکنک پوائنٹس آنا رواں۔ تو آئی موسم ءَ بخوبی انجوائے کننتے۔ بنسبت ادے کہ ما اے کراچی وڑیں شہر ءَ نشتگیں، باید کہ مئے کرا وا باز وشی چیز اش انت کہ ساحل سمندر مئے کرا استے۔ مئے کرا تیاب دپ اگاں ما برویں تو باز خوبصورتیں ندارگ مارا گندگ کئیت اور سمندر کہ استے نظارہ، آئی مزہ ہی جتا بیتے۔ پرسکون کسے بھی نا انسان فطری طور پر، انسان روحانی طور پر سکون رسیتے اودا۔ لیکن انچو ما گندگی کتگیں یا ما وتی انسانی نظام انچو گندا کتگیں کہ اودا روگا بھی مارا آ وشی محسوس نہ بی۔ چیا نہ بی؟ چہ کہ جاگہ جاگہ کچرا کپتگاں، جاگہ جاگہ آ کہ استے گندگی، جاگہ جاگہ کیچڑے، آپ جمع بیگے، گاڑی سرا بھی تو روگے تو تئی گاڑی الگ طرح پدا صفائی کنائینگ کپی، تئی مطلب ٹوٹلی گد سجی سل بیاں، تو اے پیما تو انجوائے کت نہ کنے۔ حالانکہ ما اگر کوشش بکنیں، کراچی وڑیں شہر چونکہ انچو خوبصورت ہے، آیا کہ استے صاف ستھرا ایر بکنیں اور اسپیشلی حکومت ءَ چہ ما ادا اپیل بکنیں کہ پیش ءَ جب خبر انت کہ محکمہ موسمیات ءِ نیمگا چہ پیش ءَ امکانات ظاہر بینت کہ اور بیگ والے یا مونسون ءِ سلسلہ سٹارٹ بیگ والے، تو آئی ءَ چہ پیسر اگاں ما سیوریج سسٹم، ڈرینیج سسٹم ءَ بہتر بنائینگ ءِ کوشش بکنیں، تاکہ جو مئے ادے نندوکاں، ادے مردماں، آ آئی ءَ اورا کہ استے پراپر انجوائے کت بکناں، شریا کہ استے سیلیبریٹ کت بکناں۔ چہ کہ وشی چوناہا زندے توکا باز کم موقع رسیتے وشیانی سیلیبریشن ءِ، وشیانا سیلیبریٹ کنگ ءِ واسطہ۔ تو کسانیں کسانیں خوشیانی پٹگ مئے وتی کارے۔ ما وت باید انت کہ استے کسانیں کسانیں خوشیاں بہ پٹیں اور پدا آئرا سیلیبریٹ ہم بکنیں۔ بازیں مردمے سوچ کنتے، گوشی ہم، سوال ہم کنتے منا کہ تو اورا پرچا خوش بئے؟ ما گوشم منا فیل بیتے کہ نیچرل ہیلنگ سسٹم ہے، کہ اورے توکا جب تو اوشتے تو ترا منا پرسنلی من جو فیل کناں کہ اورے توکا اوشتے جب اورے کہ استے قطرہ ترا لگ گیا اور کہ ترا لگ گئے، انچو فیل بی تمامیں تکلیف، تمامیں پریشانی، تمامیں اسٹریس، سجے چیز ہلاس بیگے۔ اور آپے گوما شودگ بیگیاں، ختم بیگیاں۔ اور پدا ایک نوکے احساسے، ایک نوکے کیسے خوبصورت زندے کیسے دیما ترا توار کنگے، پازیٹیو وائبس آنی گوما۔ پازیٹیو کیسے زندے یک جستے بہرے ترا توار پر جنگے وتی نیمگا۔ تو ایک انچے احساسے منا وتارا پرسنلی فیل بیتی جب جب من اورے سرا رواں۔ لیکن ہر یکے وتی یک سوچے، بازیں مردمے اورے موسم ءَ ہم غمگین بی، بازیں مردمے اورے موسم ءَ باز انجوائے کنتے، خوش بیتے۔ اور کسانی ءَ چہ بگر جو یک چکے دلا کہ استے، ابھی نشے وتی دلے توکے جو ہما چکے وتی توکے آئی ءَ کدی میرگا میل۔ تاکہ آ ترا ہمیشہ خوشی دات کت بکن، آ ترا ہمیشہ ہیپینس ءِ نیمگا بارت کت بکن۔ تو ضروری ہے کہ انسان وتی خوشیاں وت بہ پٹی، وت تلاش بہ کنتے کہ چون وتارا خوش داشت کت کنتے، اسپیشلی موسم ءِ سرا۔ موسم ءِ افیکٹ اگر ہبر بہ بی انسانی پرسنالٹی ءِ سرا، فطرت ءِ سرا، تو باز مزنیں امپیکٹ یل دنتے۔ من دیستگیں ہما علاقہ کہ سرد علاقہ گوشگ بینتے، آئینی اگر مردمانی مزاج ءَ تو گندے تو آ کافی سرد مزاج اور جیسے کمگو اور نرم مزاجی سرا، مطلب، آئینی سلوک بیتی، ہبر کننتے۔ لیکن ہما جاہا کہ استے گرمی گیش انت، تو آئینی مزاج توکا مارا گندگ کئیت، جاہ کئیت ترندی گیش انت، مطلب، غصہ جلدی کئیت، جلدی کسے ہبرے سرا زار گرگ یا جلدی ریئیکٹ کنگ۔ تو اے گوشگ بیت کہ اے سجے اثر موسم ءِ بی بیت کت کنتے، امپیکٹ کپیتے۔ ماہر نفسیاتانی گوشی انت کہ ما یک جاہ وانگے اتاں کتابے تہا کہ انسان ءِ زند ءِ سرا، انسانی فطرت ءِ سرا ہر چیز افیکٹ کنتے۔ آئی ءِ پورے ماحول، آئی ءِ ارد گرد ءِ مردم، آئی ءِ حتیٰ کہ ہما موسم، ہما جاہ کہ ہما علاقہ ءَ، ہما ملک ءَ، ہما شہر ءَ کہ آ نشتہ، اودے موسم ہم آئی ءِ سرا افیکٹ کنتے۔ تو ظاہر ہے انسان ہر چیز ءَ چہ رنگ زوری، مطلب مختلفیں چیزاں چہ چیزے نہ چیزے سکین زوریتے، چیزے نہ چیزے سکی۔ تو اے صورت ءَ ما گندے کہ انسانی فطرت ہمے ہاترا کم و باز لائف ءِ جیسے مختلف اسٹیجز ءَ چینج بیان بیتے۔ مختلف فیزز جب گندان بیتے تو مختلف اندازہ آئی ءِ زند ءِ پرسنالٹی، آئی ءِ جند کسے چینج بیان بیتے۔ اسپیشلی اور اگر گپ بہ بی تو ما دیستا کہ ہما جاہا، تقریباً ڈنے ملکانی اگر گپ بہ بی تو اودا موسٹلی ہما انچیں کچھ ملک استا، کچھ انچیں ممالک استا جو اودا باز ہور بیتے۔ اور تقریباً مسلسل ہور ءِ سلسلہ کنٹینیو بی، اودا زند جو استے نارمل لائف ءِ یک حصہ ایں۔ مئے کرا ہور بی ما ایکسائٹڈ بیں نا کہ یکے تو اش انت کہ باز ٹائم ءَ رند بی اور باز کمو بی۔ پیش اگر پاکستان ءِ کلائمیٹ ءَ ما چاریں تو آ کمو چینج بوتا۔ آ ٹائم ءَ مونسون ءِ یک باقاعدہ ڈیسائیڈڈ منتھس بیتگاں کہ اے ماہانا ہور بی۔ لیکن انی ما گندگ کئیت کہ باز کم مارا جاہ کئے کہ ہور ءِ موسم بہ بی۔ ہمے واسطہ ما ودار کنیں کہ کدی ہور بہ بی۔ لیکن ما لہتیں ملکانا اے حصہ ءِ زندگی اے۔ خیر، اے گپا ما ادا کنٹینیو کنیں، کسانی اوشتے ءَ پد، اوشتے نیمگا رویں، پدا کائیں ساڑی بے شمئے دیما، مئے گوما ہی بئے۔